Aujourd'hui, on a notre deuxième recrue estivale. C'est Zeno Boulroy, défenseur لعب عند نو فوازان حبابنا جيراننا اتحاد الحراش لعب لمدة ست مواسم في هذا الفريق اللي نعرفوه في التكوين تاعو ونعرفوه ان بو لو برودوي تاعو اي توجور دو كاليتي نوتر شوا راح لهذا الجوار بور بليزيور ريزون تو دابور سي ان جوار بوليفالون اللي يقدر يلعب في عدة مناصب في الدفاع شوز كي نوزا ان بو بيرتوربي هذا الموسم هذايا Par la suite, c'est les qualités morales de l'Arab. C'est très important pour la suite de sa carrière, pour la suite un peu de notre projet. Zeno, alhamdoulilah, Ramana, après des négociations, il est un peu plus de 10 jours. Il y a Zeno un peu plus de 10 jours. Alhamdoulilah, l'Hakna pour l'Etifak. En plus, il avait plusieurs propositions. De grands clubs algériens, on ne va pas les citer bien sûr, et son choix, comme son rêve était de porter les couleurs de ce grand club. On avance un peu doucement, mais Inch'Allah sûrement. Inch'Allah, Zeno est dans le niveau, et la balle elle est dans son camp. Nous avons perdu de l'Ahsan Bikatir de l'Ittihad Al-Harrach. Inch'Allah, nous avons eu un bon sens, surtout le manager de l'équipe qui est passé ناصر بويش وان شاء الله نكون عند مستوى تطلعات الانصار اللي نعرفوهم انطباعاتهم في المدرجات وين لعبت سيزون كونتراهم نعرفهم واش يحبوا ان شاء الله نكون عند حسن تطلعات الانصار وان شاء الله نكون في المستوى ان شاء الله صح كانوا عندي بليزير كونتاكت وين اتصلوا بيا عند انديه وبروبوزوا لي باش نلتحق بهم الا انه خيرت مودو ديالي قلت لك باسكو غران كلوب هذه حاجه الاولى ثانيا قنعني مانجر فارق ناصر بويش بالمشروع الرياضي هو المدرب وين تحمس ليه وان شاء الله نكونوا فيها خير ان شاء الله. والله هي طموحاتي الشخصيه اولا اكو على بالكم كاين غير نجمه واحده ان شاء الله نزيدوا الزوجه باسكو الانصار على بالك يستناو فيها الثانيه ان شاء الله نكون عند المستوى اومو نحققوا نتيجه ايجابيه مع المولد الجزائري ان شاء الله. والله فيما يخص المنافسة أني أمر ما يخوفنيش خاصة أنه مش راح نقول لك المنافسة أمر إيجابي بالنسبة للجوار وين راح تخليه يمد أكثر وش عنده وين يظهر بمستوى جيد فيما يخص المنافسة إن شاء الله تعد بالإيجاب على الفريق إن شاء الله. والله في صح لا كونكورونس هذه حاجه مليحه مي مادام خيرت مولود الجزائر على بالي واش راني ندير ومستعد للمنافسه هذه ان شاء الله فيما يخص اتحاد الحراش نشكرهم اللي مضيت ست مواسم ما تتنساش بسلبياتها بايجابياتها واش راني نقول لك هما اللي داروا لي اسم هما اللي وصلوني للدرجه هذه درك عندي خطوه واحده اخرى راني في مولود الجزائر ان شاء الله نشرف العقد نتاعي اللي مضيت مده عامين وان شاء الله بوركوا با نديو النجمه الثانيه هذه ان شاء الله. والله فيما يخص انصار مولود الجزائر ان شاء الله هني قلت لك كما قلت لك ان شاء الله نمد كاع واش عندي ان شاء الله نكون في مستوى التطلعات نتاعهم ان شاء الله واش راح نقول لهم كونوا مع الفريق برك لازم تساعدوهم تتلاقوا وان شاء الله نكونوا في المستوى ان شاء الله. مراد فوضيلي صح اتصل بيا وين كان شجعني بزاف وحفزني بزاف باش ننضم مولود الجزائر خاصه انه كان لاعب سابق هنا. الحمد لله على ما اظن ديت احسن اختيار encore une fois je vous le dis c'est une opération confidentielle les négociations c'est une opération confidentielle l'équipe technique qui travaille sur le dossier nous avons sélectionné un certain nombre de joueurs avec qui nous sommes en négociation ça reste toujours une négociation secrète sinon ça n'a pas de valeur donc on dira rien Comme aujourd'hui, Mme Zeno, est-ce qu'on en a parlé? On n'en a pas parlé. Vous m'avez interpellé sur le sujet. Et je l'ai dit, je le redis. Les négociations sont en cours. Le travail de la commission, elle est en cours.
Quand il y a une finalisation de le dossier, on vous appellera pour vous dire qu'il y a une officialisation, comme aujourd'hui. Concernant le staff technique, est-ce que vous avez tranché pour renforcer le staff technique et pour recruter ceux qui vont aider M. Moulassa? Le staff technique dépend du premier responsable technique, c'est à lui de prendre cette décision. D'accord? Concernant le stage, est-ce que vous avez tranché ou pas encore? Le stage, on est travaillé de la même façon sur le dossier de le stage. On est en train de cibler le site lié à Djibnan, bien sûr, tout en finalisant l'opération de recrutement. Comme vous le savez, on ne peut pas faire un stage sans terminer l'opération de recrutement. Donc, on est à travailler de la même façon. Est-ce que ça sera le Roc ou hors Roc? Une petite information. Oui, je vous le dirai. C'est secret. Un moment portant. Oui. اسمحوا لي على كل حال في هذه برك نضيف معلومة. حنا نشوف نطرسي دي بريوريتي لوكراسيون دو ريكروتمون باسون بريوريتي هي لا بريوريتي دي بريوريتي. حنا رانا ماشي معناتها ننشغلوا كل الانشغال على ريكروتمون ونساو اوتر شوز، وانما نمدوا الاهميه الكبرى لهذا ريكروتمون توتون ترافايون اوتر شوز، وانما كل حاجه باريطا بور لو ستاج. رانا نخدموا ما راناش يعني قاعدين حتى نستناو حتى يكمل ريكروتمون باش نبداو. رانا نخدموا اون باراليل، مي اون ابري لي ديسبوزيسيون. دونك اون اريتي دي سيناريو، سيناريو ا، سيناريو بي، سيناريو سي. بالنسبه للاهداف الموسم المقبل، مسار اكيد راني سيناريو طموحات ديالنا. بعد الموسم الماضي كان فريقنا يقدم فوز بالبطوله. Ça sera toujours les mêmes objectifs. On est actuellement sur le front de la CAF, donc on est qualifié à la quart de finale. L'année prochaine, on va commencer à jouer à la Champions League et on aura l'objectif, Inch'Allah, d'être dans le podium avec aussi une concrétisation, Inch'Allah, de la Coupe, Inch'Allah. Ça, ce sont les objectifs, Inch'Allah. L'objectif, les objectifs du Mouloudia. Le grand Mouloudia, il a bien les objectifs et pas autre. بوديوم مولوديه ما تلعبش على هبطه، مولوديه تلعب بلاصتها. الالقاب يجوا بالعمل ما يجوش بالهضره. حنا اون بريبار، حنا ليكيب، حنا نسوم اون ليكيب جيستيونير. اون بريبار اي اون مي على ديسبوزيسيون دو ليكيب لي جوار افيك لو ستاف تكنيك لو ستاف ميديكال. اون مي على ديسبوزيسيون تو لي مويان دون ديسبوز لا سوسيتي اي ا او دو نو رامني لي تيتر. حنايا العمل تاعنا نوفروا لهم وهما نحطوهم يعني دون لي ميور كونديسيون بوسيبل بور نو رامني لي تيتر. فوالا لي زوبجيكت تاعنا. La décision jusqu'à maintenant elle revient au staff technique. Nous avions pris cette décision. Alors, la décision, خلاص خدينا على كل حال، دونك خدينا la décision. Et vous saurez, Inch'Allah, dès que. On essaie, donc on aura la possibilité de l'officialiser, on vous le mettra au courant.